سلام كم يغنيكم لومي حدا عم بيقحطك حاتكم كندي زأكل حسابات ويقع حلمتاتكم أب أمركم تقبيرو ملو كندي جزيكم صباح كجمهور إن نابلكم نجزار اسكم كتبر وصليحكم كلاتنا صباح اتبحال معلتي كل نجر متشوزو قنات الله معلت مسليات سمعنا صباح جنزب زهلونا صباح دقفت زمصلنا صباح فرح زتقفلنا يمسلنا جنا حدا حق خنقرك اتزبل صقزه صباح يخونن اتزبل صقزه حزيم اتا تصبيا زلخا صباح نبوزح حسابات حلمم حزا زقبرته مقابريا بوزح حسابات بقعت سلازي بلوم زيخونس دفرت سلاز سانو طرحيم تعاقيتهم زي ترفو اوشت عابي عملو كتكبرو اتقل بوزح نغرلو جن حانتي من دقع عقيتات كلا نسا دما فرحيا فرحي كل جزيه انت زي تعويتك سبات انت سحقومك جنزبك انت باقينك طرح ايدك انت طريقنا بلا فرح كايو دفرت كن انت تعويتك هيوتك انت تغيرون نبوز حسابات تسفى انت خوين كايلو يملسرك اتفل اللي امونغوتي زفر حسابن اتزعوت سبنيا اتحدث قمتن مساعدة دفرت مركاو طرحيو لو ما بزعباتي نهوتك زغير حيلي بدفرت مجبار كنزراربينا بدفرت مجمار مالته حدا قايلن مالته يخونن بدفرت مجمار مالته فرح يلن مالتون يخونن يقداس إن فرحها خلقها كل نجار متشو أبزي هون الأوان بزلك عقمي إتا قدامي تسقمتي موساد مالتيم على من نتبع راح يابوطات هبه إتهم تاريخ زسر حسابات كابخا فولي توهو زلوم سبات يخونن يقداس كابخا زبلسة تبعت زقبرو سباتيم أبزا فيديو زي إتان دحريت الزقوة تتسكافر حكامي جيرنا كمن عليها كنزرار بنا حاولوا مجمير كاب بدفرت كتسقم زحقو زخانة بتاته كنرينا حاولوا مجمير كحيوت كان بكالي معرف كتسقاقر خام إذا فيديو زي نعاقا نقدميت كتوسد انت خوينا دما حج لايك بمقبار جمرا نحداك جمر زفرح محازان تحلو كادما شير قبرا حدش انتخونكم سبسكرايب مقبار يترسون حزي ناب تقداميت ندب كسكركم ناب تقداميت سقمت كنحلف فصوم النتاي تتصبن وزحات سبات حساب اللوم جن صبو كاميرا كسع زغزن اخول جنزب كسع زهلوني وي دما كل نجار مچو كسع زخوني صبيون اتحققن ازي خونن كل نجار فصم زخونلو غزي يلن فصم كخونلكا تصبك تعل كلخا نغزي خطقبر خمزلخا كتفلطلكا بدفرت مجمار مالته بزلكا مجمار ان خدكا ممحياش مالتي اتهم لما عبيت زبخالو كوبانياتات ويقع عوتات زبخالو سبات كابت بارو بزلو من اشتن عقمي ام جميره اتفصم زبحال نجار عب موداتا يزمصن بر عم مجمرتا يخونن حدا بدل حساب انت يبل مسلكم اتا زبلصت منغدي نمجمار كاب مزرابه عارف كاب مجماري كبل يطقس لو ميزلكا سلك طرح انت خوينو بسلك جمر لو مزلكا فلطت وحد انت خوينو بتا زلتكا فلطت جمر مجمار بعلو فلطت مس جمركا طرحخا تغودو لخا زريكا مس جمركا طرحخا كميغيركا كمتمحيش تفلطم دفرت مالته كيف رحخا مجمار زيخونس إنا فرحخا خلخا كل نجار قدولو مخانو نافلتكا سقمت موساديو اتقودو لخا ناخدا يزملم حاولو مجميركا كابتي فصم كخون اللو زبل حمام وصا زي تقاقاي سرح كاب زي تجمر سرح 100 عصفي يزبلز مقنياتو دما زي تقاقاي سرح تمرتي هبه ات زي تجمر جن من ما يهبكان بدفرت جمر لومي اتا قدولو سقمتي انت وسيدكايا صبح فصم تخوينا خطرخ بايخا ازي ايو اتقدماي مستر حز دما نافتا خاليتن وسانيت استفادت مستر كسكركا نافتا خاليتن عباي مسترن كنسكركم ورا سبات كم نداد تتقملو حدا حق خنقركا بدفرت كتجمر كلخا سبات كتزاربويا اي تخلني خا اي كتساخوني خا خولخايا ازور زنعخا مكت خون يبولن بزح سبات كاب نقفيتا سلز فرح طرح حلمهم عبيطوم ينبرون جن حدا حق نغرك منم انت زي جبركا ون انت خونه سبات كام زراب سلازي بخرو بزعبا زي جمركاي كاب ززاربولكا بزعبا تبعت كان دفرت كان كزاربو فقدلم نقفيتا مرغاغصنا يتتغبرو زلخا سرحيو بلحت سبات ان نقفيتاتات كم نداد يمزتقبلو حدا سباي تخلني خا قبلكاتلو نعخا زياده نختسرح برق خفتلكا يقبام زربهم نعخا نخت عبي زل على كخون يقبام نساتهم بزعبخا كزاربو كلو نسخا بزعبا عود كاطر حسب بدفرت مجمار مالته نسمعت زي خونس نحل مخون امون مخان مالتي سبات كزاربو كلو نخت كلكلو ما يتصعر بعود كاغن عفو ما تحزم حدا حيال حوي نخلو زتدبري عنصيتي نابه نبلبالي زغيرو نسخون كمخون حاولوا مجميركا سبات كزاربو كلو اي تقطع
ኣብ ውሽጥኻ ጥራሕ ክትዕዘቡን ይኽእልካ ተሓንነ ሓይልኻ ኣብ ክርክር ኣይተውዕሎ የግዳስ ነቲ ሓይልኻ ነቲ ኣብ ብድፍረት ዝጀመርካዮ ስራሕ ውዕሎ ስቑኢልካ ብድፍረት ጀምር ድምፂ ነቐፌታ ካብ ውሽጣዊ ድምፂ ሕልምኻ ንላዕሊ ክኸውን ኣይትፍቀደሉ እዚ እዩ እቲ ካልኣይ ዝዓበየ ሚስጥር ናብታ ሳልሰይትን ኣዝያ ረዚን ሚስጥር ክንሓልፍ እቲ ዝዓበየ ሓደጋ ዘይምጅማር እዩ ብዙሕ ሰብ እንተተጋጊኸ ወይ ከዓ ገንዘበይ እንተጠፊኡ ኸኢሎም ስለ ዝፈርሑ ምንም ከይገበሩ ስቕ ኢሎም ክቕመጡ ይመርፁ ስቕ ምባል ድማ ውሕስ መንገዲ ይመስሎም ግን ሓደ ሓቂ ክነግረካ ኣብዛ ተለዋዋጢት ዓለም እቲ ዝዓበየ ሓደጋ ምንም ሓደጋ ንኸይትወስድ ምፍታን እዩ ስቕ ኢልካ ክትፅበ ከለኻ ንግዜኻ ትኸስር ኣለኻ ንዓቕምታትካ ተባኽኖ ኣለኻ ንዕድላትካ ድማ ንሰባት ትህቦም ኣለኻ ማለት እዩ እቲ ዝኸፍአ ስዕረት ተሳዒርካ ምውዳቕ ዘይኾነስ ፈቲንካ ከይትሰዓር ብፍርሒ ተዓጌትካ ምትራፍ እዩ በልሕቲ ሰባት ንስሕተት ኣይፈርሑን እዮም ምክንያቱ ስሕተት ትምህርቲ እዩ እቲ ዝፈርሕዎ ጣዓሳ እዩ ኣብ መወዳእታ ህይወትካ እቲ ዝገበርካዮ ስሕተት ዘይኾነስ እቲ ክትገብሮ እናኸኣልካ ብፍርሒ ዝገደፍካዮ ዕድላት እዩ እቲ ዝበርትዕ ቃንዛ ዝፈጥረልካ ውደቕ ተጋገ ተሰዓር ግን ብድፍረት ፈትኖ ካብ መስዓር ዘይኾነስ ካብ ዘይምፍታን ፍራሕ ሓደ ናብ ባሕሪ ዘይኣተወት መርከብ ካብ ማዕበል ነፃ እያ ግን መርከብ ዝተሰርሐት ኣብ ወደብ ጠጠው ንኽትብል ኣይኮነትን ንማዕበላት ፈናፂሓ ዕላማ ክትወቅዕ እዩ ንስኻ እውን ተፈጥሮኻ ንቓልሲ እምበር ንፍራሕ ኣይኮነን ካብ ሎሚ ጀሚርካ ነቲ እንተተጋጊኻ ዝብል ሕቶ ብሓድሽ ሕቶ ተካእዮ ከይፈተንኩ እንተተሪፊኻ ዝብል ሕቶ እቲ ሎሚ ብድፍረት እትወስዶ ስጉምቲ ካብቲ ንዓመታት ሙሉእ ዝስምዐካ ጣዓሳ ሓራኻ ውፀካ እዩ ብድፍረት ጀምር ሎሚ እቲ ሓደጋ ውሰዶ ምክንያቱ እቲ ዝዓበየ ዓወት ኣብ ማእኸል እቲ ዝፈራሕካዮ ሓደጋ ስለ ዝርከብ እዚኣ እያ እታ ሳልሰይቲ ሚስጥር ናብታ ራብዒት ካስክረኩም ናብታ ራብዒት ሚስጥር ክንሓልፍ ውድቀት ከም ትምህርቲ ቁፀሮ ብዙሕ ሰብ ብድፍረት ንኽጅምር ዝፈርሐሉ ምክንያት እንተወዲቐ ዝብል ሕቶ ስለ ዝጅምር እዩ ግን ስማዕ ውድቀት ማለት መወዳእታ መንገዲ ዘይኮነስ መንገዲ መእረሚ እዩ ሓደ ህፃን ስጉም ምስ ጀመረ ክንደይ ግዜ ይወድቕ 100 ግዜ ግን ድማ ወዲቐ ኢሉ ስቕ ኢሉ ይተርፍን ይትስእ ስጉምቲ ይቕፅል ኣብ መወዳእታ ድማ ይጎይህ ንስኻ እውን ብድፍረት ክትጅምር ከለኻ ክትወድቕ ትኽእል ኢኻ እቲ ፍልሊ ግን ዕውት ሰብ ክወድቕ ይመሃር እቲ ዝፈርሕ ሰብ ድማ ብውድቀቱ ይርዕድ በልሕቲ ሰባት ንውድቀት ከም መምህር እዮም ዝርእይዎ ሓደ ነገር ምስ ተጋገኻ እዚ መንገዲ እዚ ከም ዘይሰርሕ ተማሂረ ኣለኹ በል ውድቀት ሓድሽ ክእለትን ጥበብን ይውስኸልካ ካብቲ ኩሉ ግዜ ዝዕወት ሰብ እቲ እንዳወደቐ ዝለዓል ሰብ ዝያዳ ተመክሮን ሓይልን ይውነን ብድፍረት ምጅማር ማለት ክትወድቕ ከም እትኽእል ምቕባል ማለት እዩ ግን እቲ ድፍረትካ ካብቲ ዝወደቅካሉ ንኽትለዓል ዘልዓለካ ሓይሊ እዩ ውድቀት ንደቂ ሰባት ናብ ክልተ ይኸፍሎም ነቶም ተስፋ ቆሪፆም ዝተርፉ ነቶም ተምሃይሮም ዝያዳ ዝሕይሉ ንስኻ ካብቶም ዝሕይሉ ኹን ካብ ሎሚ ጀሚርካ ንስሕተት ኣይትፍራሕ ስሕተት ማለት ትሰርሕ ከም ዘለኻ መረጋገፂ እዩ ዝኾነ ጌጋ ዘይገብር ሰብ ዝኾነ ሓድሽ ነገር ስለ ዘይፍትን እዩ ስለዚ ብድፍረት ጀምር ውድቀትካ መደያይቦ ዓወትካ እዩ ካብዛ ራብዒትን ዓባይ ሚስጥርን ተማሂርካ ድማ ናብቲ ሓምሸይቲ ሚስጥር ከስግረካ ናብታ ሓምሸይትን ወሳኒትን ሚስጥር ክሕልፈካ ጽንዓት ወሳኒት እያ ብዙሕ ሰብ ብስምዒት ተደሪኹ ብድፍረት ይጅምር እዩ ግን እቲ ፈተና ዝጅምር እቲ ናይ መጀመርታ ድራኸ ወይ ከዓ ሞቲቬሽን ምስ ጠፍአካ እዩ ብድፍረት ምጅማር መእተዊ እዩ ብጽንዓት ምቕጻል ግን መንገዲ ዓወት እዩ ሓደ ዓብይ ኦም ብሓደ መዓልታ ይዓብን ሓደ ከውሒ እውን ብንእሽተን ማይ ፈጺሞ ይስበርን እቲ ከውሒ ዝስበር ማይ ብተኸታታሊ ምስ ወቕዐ እዩ ንስኻ እውን ብድፍረት ምስ ጀመርካ እቲ ዝዓበየ ሓይልኻ መዓልታዊ እትገብሮ ንእሽተን ስጉም እዩ ጽንዓት ማለት ኩሉ ነገር ጽቡቕ ኣብ ዝኾነሉ እዋን ምቕጻል ማለት ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ዝኸበደ እዋን እውን ስጉምካ ምስጣም ማለት እዩ ድኻም ክስምዐካ ከሎ ሰባት ክሓሚኻ ከሎ ወይ ድማ ውፅኢት ክጠፍእ ከሎ እዩ ኣብዚ እዩ እቲ ሓቀኛ ድፍረትካ ዝፍተን ብድፍረት ዝጀመረ ሰብ ብጽንዓት እንተቐጺሉ ውፅኢቱ ዘይተርፍ ሓቂ እዩ እቲ ፍልሊ ኣብ መንጎቶም ዝተርፉን እቶም ዝተዓወቱ ሓንቲ መዓልቲ ተወሳኺት ስለ ዝጸንዑ ጥራሕ እዮም ካብ ሎሚ ጀሚርካ ንባዕልኻ ቃልእቱ ብድፍረት ጀምር ብጽንዓት ካቐጽሎ እቲ ሎሚ ብፍርሒ ዝጀመርካዮ ንእሽተን ስራሕ ጽባሕ ንዓለም ዘደንቕ ታሪክ ክኸውን እዩ ንፍርሒ ኣይትስገደሉ ንዘረባ ሰባት እውን ቀልባይ ተሓቦም ንቕድሚት ጥራሕ ተጓዓዝ ብድፍረት ጀምር ዓለም ንዓኻ ትጽበላ እዘን ሓሙሽተ ሚስጥራት እዚአን ሒዝካ ተልዓል ህይወትካ ድማ ካብ ሎሚ ጀሚርካ ቀይር ክቡራት ተኸታተልቲ እዘን ሓሙሽተ ነጥብታት እዚአን ኣብ ህይወትኩም ተግባራዊ ክትገብርዎን ተስፋ ይገብር ብድፍረት ምጅማር ናይ ዓወት መፍለይ እዩ ካብዛ ቪድዮ እዚኣ ዝተንከፈትኩምን ሓሳብኩም ክትቅይሩ ዝገበረትኩም ወሳኒት ነጥቢ ኣየነይቲ እያ
ኣብ ኮሜንት ጽሓፉለይ ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ብምግባር ንዓይ ደግፉኒ ንመብዛሕትኡ ሰብ ክበጽሕ ድማ ሼር ግበርዋ ሓድሽቲ እንትኾንኩም ሰብስክራይብ ምግባር ኣይትዘንግዑ ኣብ ዝቕጽል ቪድዮ ብኻልእ ዛዕባ እስካዕ እንራኸብ ብድፍረት ጀምሩ ሰላም ኩኑለይ